مسجد وارا، سڀ توحيد وارا، سڀ سنت وارا، اهي اسان جا آهن. جا مهانڊا ئي توهان سان ڪونه ٿا ملن. زوريء قبضو. ڏاڍ مڙسي هلندي ڇا؟ انشاء الله دين جي نالي تي فراڊ هلڻ نه ڇڏينداسين. بلند آواز سان چئو، سڀئي گڏجي چئو. منهنجي سائينء فرمايو، اللهم لا تجعل قبري وثنا يعبد، چئو سبحان الله. منهنجي سائينء دعا گهري، اللهم لا تجعل قبري وثنا يعبد، چئو سبحان الله. منهنجي سائينء فرمايو، مٺي محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم دعا گهري، منهنجا الله! منهنجي وفات کان پوء مان محمد ڪريم جي قبر جي به پارت هجئي، منهنجا الله! منهنجي وفات کان پوء مان محمد ڪريم جي قبر جي به پارت هجئي، مان ماڻهن کي تنهنجي پوڄا سيکاري هئي. سائين متان سڀاڻي ڪو مشرڪ ڪو بدعتي وري منهنجي پوڄا ڪري، مولا پارت ٿي. اي منهنجي سائينء جي دعا آهي. اي منهنجي سائينء جي، ڏاڍيان ته ڳالهاء. منهنجي سائين جي دعا ايڏي ته قبول ٿي وئي، 1400 سال گذري ويا آهن، اڃا منهنجي آقا جي روضي تي ڏنڊڪي وارن جو پهرو آ. ڪو لاڙڪاڻي جو مشرڪ منهنجي آقا جي روضي تي جهڪي ته ڏيکاري، نراڙ جو ڏنڊو ٿا ٺوڪنس. خبردار! ڪعبو هيڏي ناهي هيڏي آ. چئو نه سبحان الله. منهنجي سائين جي دعا آهي. چئو منهنجي سائين جي دعا آهي. الله اڪبر. منهنجي سائين جي مسجد جي نماز جي فضيلت عرض پيو ڪيان نه. هي برقعي وارا وڃن ٿا ڪاڪوس ڏي. مديني جي مسجد جي نماز ڪا مذاق آ؟ منهنجي سائين فرمايو من صلي في مسجدي هذا 40.